Viaduc d'Auteuil, il lui file l'œil sur le pont Marie, elle lui a souri. Il ne l'accosta que sur le pont de l'Alma, l'avait l'air d'un neuf, jusque sur le pont neuf. مرحبا وألف تحية من باريس. لعلكم زرتم هذه المدينة الجميلة وأشهر معالمها، لكن ستكتشفون في هذا البرنامج أن للعاصمة الفرنسية أسراراً لا تعرفونها. أهلا بكم في برنامج أسرار باريس. Sur le pont Alexandre, elle a embrassé pont de l'Archevêché. Elle a dit je t'aime sur le pont de Birakem, et lui, moi aussi, sur le pont de Bercy. في حلقة اليوم نكتشف معا بعض أسرار الجسور في باريس. طيلة قرون تغنى بها الشعراء والفنانون، لكن بقائها هدد عدة مرات على مر العصور. Sous le pont de Grenelle, à jamais réunis, sous les ponts de Paris. نحن على جسر ألكسندر الثالث الذي يعتبر من أجمل جسور العاصمة الفرنسية، لكن هذا الجسر العائد إلى مطلع القرن العشرين كاد أن يختفي إلى الأبد في صيف العام 44. ففيما كانت باريس رازحة تحت الاحتلال النازي وقوة الحلفاء تتقدم شيئاً فشيئاً لتحريرها، قرر هتلر تدمير باريس تدميراً كاملاً بدءاً بتفخيخ جسورها. خطة جنونية نروي لكم أبرز مراحلها ولماذا لم تنفذ في هذا التقرير. في 7 أغسطس عام 44 تلقى الحاكم العسكري لباريس الكبرى الجنرال الألماني فون شولتيتس أمراً من هتلر بتدمير العاصمة الفرنسية وضواحيها. في طليعة الأهداف المباني الاستراتيجية كمراكز الاتصالات والشرطة والجسور. يعبر نهر السان باريس، وبالتالي هناك الكثير من الجسور التي إن دمرت أعاقت تقدم قوات المقاومة الفرنسية والحلفاء، ولذا تدمير الجسور كان عنصراً أكيداً في الاستراتيجية الألمانية. وهكذا جرى تفخيخ عدد من الجسور شرق العاصمة وغربها. لكن داخل باريس تأخر الجنرال فون شولتيتس في تفخيخ غالبية الجسور كي يسمح للقوات الألمانية المندحرة في معركة النورماندي غرب فرنسا من العبور بأمان إلى شرق البلاد مروراً بباريس. هذا التأخير سينقذ جسور العاصمة من دمار حتمي، كما نجت جسور أخرى من التدمير لأن قوات الحلفاء وصلت قبل فوات الأوان. لم تفجر عدة جسور بسبب المعارك، هكذا نجا مثلا جسر سان كلو، فوصول قوات الحلفاء حال دون تفجير العبوات الناسفة. لكن في شرق باريس في بلدات شارونتون لو بون وجوانفيل لو بون ونوجان تم تفخيخ الجسور وتدميرها. وبعد انسحاب القوات النازية من باريس قامت قوات الحلفاء وعناصر الشرطة الفرنسية المناهضة للقوات النازية بنزع الألغام عن الجسور التي لم يتمكن الألمان من تفجيرها. تحرير باريس في صيف 44 أنقذ بشكل مؤكد العاصمة وجسورها، تحرير شارك فيه نحو 3600 من أبناء العرب المنضوين آنذاك تحت ألوية الجيش الفرنسي. تحرير باريس عملية دولية قام بها مقاومون فرنسيون وفرقة المشاة الرابعة الأمريكية وفرقة لوكلير الفرنسية التي كانت تضم أجانب وجنود من داخل المستعمرات الفرنسية آنذاك، أي من المغاربة واللبنانيين والسوريين والجزائريين الذين كانوا يحاربون في صفوف فرقة الجنرال لوكلير. لكل هؤلاء تدين باريس ببقائها، وحجارة جسورها الصامدة حتى اليوم خير شاهد على ذلك. من المفارقة بمكان أن يكون اسم أقدم جسر في باريس لو بون نوف، أي الجسر الجديد. شيد قبل أكثر من 4 قرون ويعلوه تمثال للملك الفرنسي أنري الرابع. أسرار هذا الجسر المهيب وخبايا تمثاله في هذا التقرير. منذ مطلع القرن ال17 لم يتعب هذا الجسر من ربط ضفتي السن، متحدياً فيضانات النهر وعوادي الزمن. اعتبر تحفة هندسية لا نظير لها،
وثورة في عالم الجسور الفرنسية. فخلافاً لجسور القرون الوسطى التي كانت ترتفع فوقها المنازل والمحال التجارية، كان لو بون نوف أول جسر حجري بدون أبنية وعليه أول أرصفة عرفتها باريس. تزينه أقنعة لوجوه مخيفة كان يعتقد أنها تبعد الأرواح الشريرة وتحميه من شر العين والحسد. وعلى الجسر تمثال برونزي للملك أنري الرابع الذي دشن الجسر عام 1606. لكن في خضم الثورة الفرنسية حطم الثوار المطالبون بالجمهورية تمثال هذا الملك وسائر التماثيل الملكية. غير أنه بعد سقوط نابليون وعودة الحكم الملكي إلى فرنسا تم تنصيب تمثال جديد للملك أنري الرابع على شاكلة الأصلي. وسنة 2004 كشف التمثال عن أسرار كان يحتفظ بها منذ نحو قرنين. فخلال عملية صيانة وجدت داخله 4 علب معدنية حوت محضر تنصيب التمثال ووثائق عن إنجازات أنري الرابع وميداليات تحمل صورته وقطعاً من الذهب، إضافة إلى نسخة فاخرة من كتاب فولتير عن حياة هذا الملك. الفتحة موجودة هنا. أودعوا الوثائق داخلها ثم ثبتوها بالبراغي وأضافوا الشلح المعدنية على كتف التمثال. هذه العلب ال4 جاء ذكرها في كتب التاريخ، لكن المفاجأة كانت عند اكتشاف 3 علب معدنية صغيرة لم يكن يعرف بوجودها أصلاً. وقد تبين أن الشخص الذي كان مكلفاً بإيداع هذه الوثائق كان معادياً شرساً للملكية ومناصراً للإمبراطور نابليون. ويعتقد أنه قام بإخفاء رسائل هجائية ضد الملكية داخل هذا التمثال الذي صنع بعد تذويب تمثالين لنابليون. لكن يستحيل اليوم التحقق من صحة هذا الموضوع، لأن الرسائل مغطاة بغراء حيواني لا يمكن إزالته دون إتلافها. قرون مرت والجسر متكتم يأبى البوح بكامل أسراره. في باريس 37 جسراً تمتد فوق نهر السين، إضافة إلى عدة جسور صغيرة تعبر قنوات مائية أبرزها قناة سان مارتان. نحن هنا على ضفاف هذه القناة برفقة السيدة كلودين أوركاديت، وهي صاحبة عدة مؤلفات عن جسور باريس. سيدة أوركاديت، مرحباً وشكراً على وجودك معنا. قناة سان مارتان تمتد على 4 كيلومترات ونصف. متى تقرر حفرها ولأي أغراض؟ C'est une très longue histoire qui commence au XVIe siècle sous François Ier et Henri IV, qui avaient installé un système de canaux dans le nord-est de Paris pour permettre au transport de gros matériaux de s'approcher de Paris. Alors le matériau de construction, le bois et le blé pour nourrir Paris. Donc ce système de canaux a été amélioré par Louis XIV et en 1802, Napoléon Bonaparte avait demandé à son préfet « Que pourrais-je faire pour les Parisiens ?» Et le préfet lui avait répondu « Apportez-leur de l'eau ». Alors pourquoi de l'eau ? Eh bien tout simplement parce qu'à Paris, Paris était très mal approvisionné en eau, les gens allaient dans les fontaines qui étaient plus ou moins taries. Il y avait ce problème-là, et il y avait un deuxième problème, c'est un problème d'hygiène, parce que par manque d'eau, pas de voirie, des détritus partout, développement d'épidémies, choléra, typhus. Bon, donc apporter de l'eau à Paris, c'était vraiment un plus. Paris fleur bon le mal, j'achète 2 journal au kiosque du canal Saint-Martin. À l'église un clocheur fatigué sonne les 35 heures du matin. وكم جسراً يمتد فوق القناة؟ Sur 2 kilomètres, vous avez 2 ponts tournants, 5 passerelles comme celle-ci et 9 écluses, dont 4 doubles. Et après, tout à fait au fond, le canal, à 300 mètres d'ici, va disparaître sous terre. Il faut noter que le canal est construit sur des terrains de gypse et de calcaire qui s'effritent. On va donc le nettoyer, mais en procédant par tronçon. Et donc on va isoler un tronçon. On va se préoccuper des petites bêtes qui sont à l'intérieur, puisque nous avons une quinzaine d'espèces de poissons.
On les anesthésie avec une décharge électrique de façon à les endormir. On les récupère et puis alors on entreprend les travaux qui sont quand même des travaux de fond et qui prennent entre 6 semaines et 6 mois. Voilà, et ça tous les 10 ans à peu près. Amer le blond répond au peintre sur le pont qui peint en rose bonbon le bon Dieu. إذا تحدثت عن الأهوسة والجسور المتحركة الموجودة فوق القناة، كيف تعمل؟ Nous nous trouvons ici dans l'une de ces écluses et on voit très bien que le niveau supérieur est ici, donc les péniches arrivent là. Ici, il y a une porte, l'eau va monter et la péniche descendre progressivement d'un bief à l'autre. Et il y a à peu près 3 mètres de dénivelé à chaque écluse. Je me souviens de ce dimanche, le long du canal Saint-Martin, des petits oiseaux. خلال القرن الماضي كادت أن تختفي قناة سان مارتان، أليس كذلك؟ لأي سبب؟ En fait, progressivement, au cours du XXe siècle, et particulièrement entre les guerres mondiales et après la Seconde Guerre mondiale, la concurrence du train et du camion a été vraiment très rude pour les péniches. Dans les années 60-70, il y avait vraiment plus suffisamment d'activité pour que ce soit rentable. Les autorités ont décidé de couvrir le canal entièrement et de faire une radiale nord-sud qui devait relier les 2 aéroports de Paris, Roissy et Orly. Et là, il y a eu une levée de bouclier de la part de tous les riverains. Et finalement, grâce à l'intervention d'André Malraux, on a décidé de conserver le canal Saint-Martin. Mais, alors évidemment, il y a eu réaménagement complet. Le quartier s'est gentrifié et maintenant, c'est devenu un quartier très à la mode, où le prix du mètre carré s'est envolé et qui regorge d'activité aussi, mais ça a changé. C'est devenu très touristique également. سيدة كلودين أوركادات، شكرا جزيلا على مشاركتك معنا، شكرا على كل هذه المعلومات. Merci et au revoir. Au revoir Tatiana. وننهي حلقتنا على هذا الجسر، جسر بير حكيم الذي سمي تيمنا بمعركة هامة دارت عام 42 في بلدة بير حكيم الليبية جنوب مدينة طبرق بين القوات الفرنسية الحرة من جهة والقوات الإيطالية والألمانية. على أمل أن تكون هذه الحلقة عن أسرار جسور باريس قد نالت إعجابكم، أودعكم على نلقاكم في حلقات مقبلة من أسرار باريس.